حزب نهضت اسلامی در قلمروی‌های تاجیکستان به فعالیت شروع کرد. یک صد افسوس دل غرض آنها را ما نفهمیده بودیم. مهاجرا یک گپ دارم. اگر شما امروز به این شخصیت ها کمک کنین، سبربانک ها به نام شما ای. سوال برای همه شما، وقتی که این اوچالانت در بالای وظیفه بود، برای چی مهاجر نمیگفت، برای چی غریب نمیگفت، برای چی کمبغل نمیگفت، برای چی صغیره نمیگفت؟ سلمان جان دخترک تا کلان کو انشالله میام نس نگاه کو نخو بچه نگاه که در اسلام میام بچه برادر عزیز میبرن از اسلام پاک گپ میزنن. در کجا توغری گرفته که بچه قطعی بچه برای تنلیش در دوری بسین آبازی کنن؟ اگر به وطن ما اگر یعنی ضرر برسه، حتما به عائله ما ضرر میرسه. نودر یادت زدن اینو وقتی که کنی لیچ موندی، نودر یادت زدن اینو. آخه اوچالانت تو برای چی در وقتش پلی مهاجر فکر مهاجر نکردی؟ برای چی در وقتش پلی یک بیوزن نکردی؟ برای چی در وقتش پلی یک معیوب نکردی؟ برای چی در وقتش یک احتیاجمند کمک نکردی؟ بیزنس کردم، سه چهار زن داشتم، با مردم نگاه نکردم، اهمیت ندادم، خوردن گشتم تا وقت سری ولاس بدم. این سخنای یکی از اعضایان گروه 24 ای که این بچه باز نیست که یگانه در کدام اسلام اومدگی که پیوه بزنن؟ در کدام دین، در کدام مذهب، یا کدام دینن یا کدام مذهبن؟ به نام خداوندی بخشنده و به نهایت مهربان، دوستان و برادران عزیز، خواستم که یک ویدیوی یعنی که یک دلیلی یک دکزتی ما پیشکشی شما کنم و برای شما نشان بدم که و ما در ویدیوهای پیشینم گفته بودم که اینش از اینش، اینش از اینش و اینش از اینش نفرت داره. یعنی که خواستم که با دلیل به شما ما پیشکش کنم. برادرای عزیز، دوستان گرامی، هر یکی ما الحمدلله پدر و مادر صالحه داریم. الحمدلله و پدر و مادر ما رو به وایه رساندگی و الحمدلله برای وطن گلگل شکوفان یعنی مهر و محبت نشان دادگی. یعنی گفتگی برادرای عزیز که وطن مادر، یعنی که اگر به وطن ما اگر یعنی ضرر برسه، حتما به عائله ما ضرر میرسه. برادرای عزیز، دوستای گرامی، این شخصیت هایی که شما دیدین 10 بار شد من نشان میتم، اگر لازم شود 100 بار نشان میتم، اینا میخواهند به وطن ما یک ضربه بزنن. الحمدلله اینا نمیتونن این کار کرده و به هر حال ما باید یعنی پشتیبانی اینا نشیم، دستگیری اینا را نکنیم. برادرای عزیز، دوستای گرامی، این شخصیتی که شما میبینین این محیدین کبیری، رئیس حزب نهضت اسلامی تاجیکستان سابق، حاضر ممنوع تروریستی. برادرای عزیز، در وقتش اینا یعنی که خودنمایی کردن، اسلام معرفی کردن، ما این خیل میکنیم، ما دیگر خیل میکنیم، دیگر در اصل این شخصیت ها دل ناپاک داشتن، نیت ناپاک داشتن. هزارون بار شکر که یعنی که امنیت جمهوری تاجیکستان، وزارت کارهای داخلی تاجیکستان از نیت ناپاک این شخصیت ها با خبر شد، یعنی که ممنوع تروریستی نهضت اسلامی کردن. برادرای عزیز، این شخصیت به همین خاطر گریخته به اروپا رفت. محیدین کبیری گریخته به اروپا رفت. برادرای عزیز، سوال برای همه شما، وقتی که این اوچالانت در بالای وظیفه بود، برای چی مهاجر نمیگفت، برای چی غریب نمیگفت، برای چی کمبغل نمیگفت، برای چی صغیره نمیگفت، برای چی نمیگفت که یتیم ای، پیر ای، کمپیر ای، آدم احتیاجمند ای، نیازمند ای، برای چی گپا را گپ نمیزد؟ حاضر رفته در اروپا، اولین گپش چیه؟ میگرده میگه که مون گپشا با قشر مذهبی، قشر ملی، قشر دنیوی، حتی کسانی هم که بیدین هستند، باید اطراف مسائل های عمده ملت جمع شویم، فکر کنیم. امروز مشکل اساسی ملت ما مشکل فقر و کمبزاعتی است، مشکلات اقتصادی و اجتماعی است، کمبود آزادی ها است، کمبود. خب برای چی حاضر این گپا باید یاد زده است برادر عزیز؟ حاضر این گپا برای چی در یاد ای زده است؟ در وقتی در بالای وظیفه بودنش، در بالایی که میلیون ها درآمد داشت، با گفتی خودش که میگه که ما میلیون ها ما را میگه دولت ای خودش کرد. آخه اوچالانت تو برای چی
برای چی در وقتش پول مهاجر فکر مهاجر نکردی؟ برای چی در وقتش پول یک بیوزن نکردی؟ برای چی در وقتش پول یک معیوب نکردی؟ برای چی در وقتش یک احتیاجمند کمک نکردی؟ نو در یادت زدن اینو. وقتی که کنی لیچ موندی نو در یادت زدن اینو. یعنی میخوایی که مردم جنگ بدازی، شورش بدازی، چندین دولت ها یاردمت کردن، اکن نو وقتی که گرفتی رفتی نو در یادت این شخصیت ها زدن، نو در یادت ملت تاجیک زد. در وقتی در بالای وظیفه بداند برای چی گپ گپ نمیزدی؟ برای چی یک شخصیت یاردم نمیکردی؟ امروز خیلی رفتی اروپا گشته گفته ایسایی که ملت تاجیک اینش، تاجیک اینش، مردم این خیلی شوا، مردم اون خیلی شوا. مسئله غریبی یگان دولت نیست که مهاجر نداشته باشه. یک دیوم تو چلانت میگردی ای صلح و ثبات گپ میزنی، ای امنیت گپ میزنی. در امنیتی که تبدی، در صلح و ثباتی تبدی، در یگان آسیا، در یگان دولت آسیا این صلح و ثبات امنیت نیست. تو چلانت خیانت به وطن کردی، یعنی تو مقصد گناهگار که بودی گرفتی رفتی. اگه امروز خیلی سعی اغوا اندازی کرده سعی، جنگ اندازی کرده سعی بین دو برادر، دو رفیق، فرزند، پدر، مادر، دختر جنگ انداخته سعی. شما خودتون تاجیک نگیرین، شما تاجیک نیستین. هر کس شما را تاجیک میگه لعنت بر او. شما تاجیک نیستین. تو محیدین کبیری. خب وقتی از تاجیکستان خیلی رفتی گرمانیا، در همونجا یعنی که حزب نهضت اسلامی یعنی که نامگذاری کردی، همین خیلی بود. خب وقتی که حزب نهضت اسلامی کردی برای چه حاضر پیمان ملی کردی؟ برادرای عزیز، دوستای گرامی، هموطنان عزیز، اینا بوی از اسلام نمیبرن، اینا پشالشان در اسلام نمیبرن. اینا کی بگن که دینشان چیه، مذهبشان چیه، ایمانشان چیه؟ اینا پروای این چیز ندارن. اینا پروای همون شکمای حرامشون ندارن که بخرن بگردن فرزندای حرامیشون قطعی، فرزندای لعنتیشون قطعی، فرزندای زیناکاریشون قطعی بگردن. این همین چیزا میخواهن. لیکن برادرای عزیز وقتی که رفت پیمان ملی کرد، یعنی پیمان ملی اینم در تاجیکستان اینم یک پیمان تروریستی است. اینا یک تروریستی است یا تروریستن اینو. خب برای چی پیمان ملی کردی؟ برای که یعنی که روسیه تروریسم اعلان کرد، تاجیکستان اعلان کرد، تروریسم اعلان کرد، ها حزب نهضت اسلامی را. یعنی که شما همین قفاتون ترسیدین که یعنی همین گرمانیا هم همین را تروریستی اعلان نکنه، در اودا گرفته نامش علیش کردین که اگر شما بوی از اسلام میبردین شما علیش نمیکردین، شما نامش علیش نمیکردین، همون نام میرفتین، همون نام قطعی میرفتین. برای چی امروز گرفتین پیمان ملی کردین؟ محیدین کبیری سوالم جواب تی. تو خدازده بیناموسی اوچلانتی دزدی غری زیناکاری پدرلعنتی پدرسک چند زنکه چندین دخترای خانه را حیات چسوزاندی. تو رئیس نهضت اسلامی تاجیکستان حاضر تروریستی تاجیکستانی بودی. تو همون وقت همین قدر کارا را کردی. برای چی یک کس در یادت نمیزد؟ نه امروز ملت در یادت زده است، نه امروز دولت در یادت زده است. مردن تو باره جوانمرد. تو جوانمرد نیست، یک پدر لعنتی خدا زده بی ناموسی تو. خب برادرای عزیز، دوستای گرامی، یعنی که من گفته بودم در ویدیوهای پیشینم من دکزت میکنم که اینش از اینش، اینش از اینش، اینش با بالای اینش، با اینش با بالای اینش، اینا بین یکدیگرشون بدبینی دارن. من گفته بودم یعنی من میخوام که همین را من دکزت کنم که از یکی از اعضایان گروه 24 من اینا ما بسیار زنگ میزنن، همش ای 24 زنگ میزنن، ای پیمانی میلیشم، ای اصلاحشم، ای اوچلانتشم، ای همش زنگ میزنن. من میخوام که یک دکزت کنم که این پدرسگ اینم کبیری یعنی که گروه 24 چه قبولش میکنن. ما زبسه گوش کنم. در مسئله سطر حجاب در کانالی نمیدونم. ای مسئله نگاه کنین مسئله سطر حجاب گپ میزنین. همین شما یعنی همین گروه ها در وقتی که در تاجیکستان بودن بغیر همین 3 زن و 4 زن و 5 زن و 6 زن چیکار کردن؟
мегзанем ба кабирӣ гӯш кун бе аминуд я лаҳза не аминуд не ина нигоҳ кун ҳамин мегзанем ба кабирӣ ҳатто ба зани ҳалоли худаш чӣ гап задагиаш шумо видеоро гӯш кардем ана ҳамин кабирӣ ҳамин чанд зан гирифта агар ум занаш хади чӣ гап мезана кабири хеле дур мавқеъ мо кабира ма борда ҷаласа дар Полша 2000 пори намои сентябр я бор дагишона ту кабириро қабул дорӣ ҳамчи як мухолиф ту кабириро қабул дорӣ не барои чӣ не куллан барое ки омадан қатъи ҳукумат 5 сол якдигара киштан омадан оштӣ кардан 35% вазифаро доданшон бизнес кан сезани чорзани доштан ба мардум нигоҳ накардан аҳамият надодан хурдан гаштан то вақти сари власт будан баъде ки биромадан то вақте ҳоҷи умаралӣ гап мезад ӯ дар парлумон буд мегуфт ки номи гурӯҳи шона мегӯфт ки ба ҳамаи гурӯҳи 2-12 нашен ягон искренӣ причина дар кор барои инқилоб беақлӣ накунен мардум гӯш бикунен мо собиқаамон зиёдтара моро гӯш кунен айби мақсад нара хафои он нарен хеле мардумат ором кард 2014 дар парлумон 6 сол дод ма гап ма гирифтам тамом ма кор дорам вақшид гап мезанем саломат бошед алоқаем гӯш кардем бародари азиз и суханои яке аз аъзоёни гурӯҳи 24 ки оиди Муҳиддин Кабирӣ гуфтесай бародари азиз дӯстои гиромӣ ҳеҷ вақт интизори дигар шахсиятҳо нашавен ки меоянд хонаи шуморо обод мекунанд хонаи шуморо нон меоранд хонаи шуморо орд меоранд хонаи шуморо руған метаҳанд ҳеҷ вақт интизори ин нашавен ман медонам ҷавонои ҳозира ҳамун падарсагои лаънатиҳои баъзеҳошон ки ҳамун дар ҳамун яъне омада ҳамин лавшон ба руған расидагие ҳамуно қатъи ҳамино ҳамкорӣ карда рафт омад доранд ӯ шахсиятҳое ки дар фираби ин лаънатиҳо ғалтида буданд ин лаънатиҳоро истини листошон дида буданд калони калоншон ини бадбахти Абдуллои Нурӣ падарлаънати худозадаи беэмон ки яъне ними давлата ба дигар давлатҳо яъне савдо кардагӣ буд ки яъне дастгиршон карда буданд бародарои азиз яке аз калонтарин инҳоро мардум мешиноса Абдуллои Нуриро одамои калон медонанд аллакай ё киянд ба ҳамин хотир ин шахсиятҳоро лаънат мехонанд ман бародарои азиз дӯстои гиромӣ одамое ки ҳозир яъне ки берун аз Тоҷикистон ҳастен шумо ба картҳои ин ҷугиё дар шумо фахрами ҷугиёе ки мебинед ҳамашон ҷугӣ шидагиянд ино як ҷо кор намекунанд на хичон кор мекунанд на бевои заношон кор мекунанд на қанчиқои духтарошон кор мекунанд на кунтиёи бачаҳошон кор мекунанд ягон каси ё кор намекунанд ино фақат ҳамун эфирошона картҳошона мемонанд металбанд ман як гаптон дорум муҳоҷиро як гап дорум агар шумо имрӯз ба ин шахсиятҳо кӯмак кунен Сбербанкҳо ба номи шумоай Сбербанке ки шумо перевод мекунен ба номи шумоай яъне ки ФСБ Россия кор кардесай ҳамин агар ному фамилияи шумо дар ҳамин картҳои ҳамиҳо агар ки перевод мекунен пул ҳастай яқин бидонед ки шуморам террорист эълон мекунанд ва террорист маҳкамтон мекунанд яқин бидонед ин чиза ҳозирам сари вақтай ай корҳои кардагитон пушаймон барбигарден даст бикашен ва ба ин шахсиятҳо наздик нашен ин маслиҳати бародаронаи май маслиҳати ватандӯстонаи мае ки ин гап ҳамаш ба шумо гуфтаистам бародарои азиз дӯстои гиромӣ барои чӣ гуфтам ки одамое ки калон буданд яъне шахси як падарои мо бобоҳои мо ин ҳаромзодаҳоро калоноша мешинохтанд ман мехоҳам ки ҳамира далел қатъӣ яъне ки нишон битам ки инҳоро мешиносанд ино ки як бародар як падари мақсад ватандӯста мемонам ки гӯш кунед оиди падарсаго чӣ мега имина барои Муҳиддин Кабирӣ лаънатӣ записамон ман Камолиддин Самиев зода ва истиқоматкунандаи шаҳри Кишайдони ноҳияи Ашти вилояти Суғди ҷумҳурии Тоҷикистонам ҳизби наҳсати исломӣ дар қаламравиҳои Тоҷикистон ба фаъолият шурӯъ кард дар ҳамон вақту соат барои онҳо иҷозат дода шуда буд ки ҳамчун ҳизби исломӣ фаъолият баранд лек садафсӯз дили ғарази онҳоро мо нафаҳмида будем нафаҳмида аз он ки онҳо чӣ дили ният доранд дар ҳама гӯшаю
کنار تاجیکستان فعالیت بردند با آن معنا که با دل سیاه خود، با رفتار ناشایسته خود، با ناجوانمردی خود بسیاری از مردم تاجیکستان نه کم از 150,000 آدم و کثافتی همین حزب نهضت اسلام فوتیدند. مادر بی فرزند ماند، بی شوهر ماند، فرزند بی پدر و مادر ماند. یکی از سرکرده های آن موحدین کبیری دل و نیتی پاک ندارد. با آن معنا که بسیاری از جوانان رهگم میزند. خود در دولت‌های اروپا با دستگیری ایران جای مسکن یافته چی خیل انسان‌ها را، جوان‌ها را از راه بیرون میکند. من مثال میارم یکی از آن جوان‌ها که در ناحیه ما زندگی میکرد، شوکت محمدجانов و دیگری الهام یعقوبov. اینها را ما نقض میشناسیم. آنها دانشی قضایی دینی نداشتند. کی گفته است که تاجیک بر ضد تاجیک سخنی بد گوید؟ ما میگوییم که این نمل مؤمنین اخوتون، یعنی مومن برادر مومن است. مومن را باید تربیت کنید، کمبودیش گویید، در رویش گویید، از راه بد برگردونید. آنه که با ملت خود، با وطن خود، با پدر مادر خود سنگ میپرتوید، آیا وای فرزند است؟ آیا وای جوانمرد است؟ من همین رفته آنها ما اشتیان را بهت خجالت میکند. خجالت از آن هستیم که من همین فرزندان زاده اش در همون جاها برای خلق و وطن یک داغ میارند. با بسیار خویشاوندان این برادرها ما از نزدیک شناسیم. در هر یک واقعه آنها افسوس و ندامت از آن میکنند که من همین فرزندان آنها به نام و نشان، بعضی آنها راضی هستند که از بحر جنین فرزندایم برآیند. من یک چند نفر جوانها گشته آمدند، کار و زندگی کرده ایستادند، با ما همکاری میکنند. در واقعه ها آنها نسبت همان آن چیزی که آنها کردند افسوس و پشیمانند. آنهایی که در خارج کشورند من مراجعت میکنم همچون یک شهروند عادی تاجیکستان که بیایید، آخر شما وطنگدا میشوید، آینده وطنگدا میشوید. برای همین من بسیار افسوس میخورم از آن که آنها به جان جوانی خود رحم نمیکنند. وای کبیری مثال فرزند خودش به یگان جهاد نمیفرستد کو. فرزند بیگانه برای وای فرزند نیست. وقتی که تاجیکستان آرام شد، بچه گرچ و خیش تبارش گرفت دوریخت رفت. آن عملهایی که کبیری نشان میدهد آن جوانمردی است. حاضر باید تشکیلاتی نوی ساختش بگویا پیمان کیم چی؟ پیمان ملی باشد، پیوند ملی باشد. نه این جوانمردی نیست. ولی رنگ خمیلیات رنگ خود عوض کرده میتونن. وای بر حال آن جوانی که گمراه ساده است. در نزد پدر و مادر وای چی گفتگی انسان میشود؟ آیا فکر نمیکند که در یک درگاه با دادر و خواهرش یک بردن آن پاقه کردن میخوردن؟ آیا وای همین دلش گم نمیزند که وای در مسافرت چی کار دارد و چی حال دارد؟ تاجیکستان یک نعمت خداداد، معجزه طبیعت بیشتر روی زمین است که ما باید شکرانه های قطره آب و هر پاره زمینش کنیم. برای شما چی نمیرسد؟ مسجد نمیرسد؟ پور کتاب نمیرسد؟ پور معلم نمیرسد؟ مدرس نمیرسد؟ پور جای کار باشد. من از زمین های دادم خوجگاه دهقانی، اویلت بر زن و بچه گشت بر زمین ها کار کن، زندگیت پیش بر. مایلش گریختید، ناشکری کردید، رفتید ناقلدمتانه گرید، آخر ادون ایستاده به خلق خودتان سنگ ناندازید. آخر گناهگاری است، این ناجوانمردی است، این ابلهی است، این جاهلی است. و موحدین کبیری گفتن یک گیر مرد دست سر سینت گذار، فکر کن یک بار برای خودت حسابات مردانه ده که آیا تو برای وطن یگان خدمت صادقانه کردی که از دور ایستاده سنگ میزنی؟ همه آن خون جوانمردان ضامنش تو هستی. برای خون ناحق جوانمردان تو ضامن هستی. تو ناجوانمردی. اگر جوانمرد میبودی سری یک میز مدور میشستی، ای با موی میگفتی، موی اصلاح میکردی، همجایه پیش میبردیم، ترقی میکردیم، ملت میشدیم، ملتی تاجیک میشدیم. من توی تاجیک گفتم هم زبانم نمیرد. خب برادرای عزیز، دوستای گرامی، یقین بدونین
давлат бесоҳиб нест, ҳукумат бесоҳиб нест. ҳеҷ вақт ягон кас ягон вақт давлата ҳамин хел дар ягон террорист додагӣ нестае ки ино бираванд бигиранд. агар шумо бихоҳед ки модаротонро таҷовуз кунанд, агар шумо бихоҳед ки падаротонро таҷовуз кунанд, агар шумо бихоҳед ки хоҳаротонро таҷовуз кунанд, агар шумо бихоҳед ки гӯши додаротонро бибуранд, агар шумо бихоҳед ки бародаротонро гарданшонро бизананд, шумо қатъи ино ҳамкорӣ мекунед, яъне ки ба гуфти худшон як вақт ба Тоҷикистон бираванд, ин кора дар ҳаққи яъне ки наздикои шумо мекунанд. ба ҳамин хотир ҳозирам сари вақтай, ҳозирам сари вақтай бародарои азиз, дӯстои гиромӣ, аз ин террористҳо, аз ин номардову ноҷавонмардо эҳтиёт бошед, дур бошед ва лаънат бихонед ба ин шахсиятҳо. бисёри бисёр қатъи аъзо шидагиай ҷавоное ки ҷавонои гумроҳшуда. модарам бисёр як гапи хуб мега ки камбағал соҳиби пул шававу бесавод не. агар бесавод соҳиби пул шава, дунё ҷазир мешава. яке аз бесаводҳои бесаводҳо баъзе ҳамин муҳоҷирои моае ки қатъи ино ҳамкорӣ мекунанд, яъне ки дистм пула дар кисааш мебинад, дар хонааш нони хӯрдан надорад, лаънатӣ мегирад террористҳоро ёрдам мекунанд. ино террористанд, ино экстремистанд, ино шахсиятҳое ҳастанд ки ба давлату ҳукумати мо зараршона то ҳозира расондаистанд. ино шахсиятҳое ҳастанд ки то ҳозира миллати тоҷика ба пастӣ задаистанд. ё шумо курен, шумо намебинен, дар куҷо диден ки як бор бигардан бигӯянд роҳбари давлат маладес, беҳтарин кор кард, беҳтарин роҳа кард, беҳтарин домо сохтанд, беҳтарин манзило карданд, беҳтарин корои хайри дигар карданд. барои чӣ имрӯз ё гапа гап намезананд? фақат манфиатҳои худшона гап мезананд. ини очаланати ҳаромзодаи барои чӣ нами афғон карда, барои чӣ инами лаънати худозадаи беэмон мегарда мега ки ҳар чизе ки боша ман гап мезанам. барои чӣ оиди Муҳиддин Кабирӣ гап намезанӣ? ё буртай ҳар тон хову хез дорен, ба ҳамин хотир минусоира гап намезанӣ. барои чӣ гап намезанӣ? ина барои чӣ? барое ки минусои тра инам медона. дар Афғонистон инам рафтомад дошт, инам додигирифт дошт, медонад ки чӣ ту. мумкин ягон видеои буд конкретният дора. оли суратҳо дар дасти мо расидай, нес нигоҳ ку. нахо бача нигоҳ ки дар ислом нигоҳ бачу бародарои азиз мебурен аз исломи пок гап мезананд. дар куҷо туғри гирифтае ки бача қати бача бурояд танаи лиш дар дуруи бассейн обозӣ кунанд? дар куҷо дидаин шумо? дар ислом дуруст ҳастае? дар кадом ислом? дар кадом мазҳаб? дар кадомаш? кӯб савол биёре хитонда ин бачабоз нестае ки ягане? дар кадом ислом омадагие ки пива бизананд? дар кадом? дар кадом дин? дар кадом мазҳаб? ё кадом динанд, ё кадом мазҳабанд? ки медона ин чиза? ҳеҷ кас намедона. худшон медонанд худо. шумо гумроҳро баъзеётона ё шӯриш карда саротона то дода ба гапи ҳамино рафтестен. ҳаминро мегумтона вақти соатш мешава очоатона зино мекунанд, вақти соатш мешава духтаротона зино мекунанд, вақти соатш мешава гӯшҳои акоатона додаротона мебуранд. ба ҳамин хотир бародарои азиз, ҳозирам вақтай ҳар касе ки қатъи лаънатиҳои худозадо додигирифт доранд, ҳозирам вақтай бар бигарден, даст бикашен, ин шахсиятҳо дур бишен. ин шахсиятҳо метарсонанд шуморо. ин шахсиятҳо шуморо метарсонанд ки мегӯянд ки биёен қатъи мо ҳамкорӣ кунем, ин хел мекунем, ун хел мекунем, рӯшона сиёҳ мекунанд, барои шикамои ҳаромшон ин кора мекунанд. инёро дар вақташ дигар давлатҳо ёрдам мекарданд. ҳозир ки ёрдам намекунанд, ба талбандагӣ биромадиянд. бародарои азиз, далел доказатҳои ояндаро ждат кунед. ман мебурорум, доказат мекунам. иншааллоҳ ба наздикии Тоҷикистон мерам. ба валлоҳи қасам овои дидаи модаре ки фарзандша фреб карда бурдагиянд, ҳамонро нишон метавам. овои дидаи падаре ки фарзандша фреб карда бурдагиянд, ҳамонро нишон метавам. ман иншааллоҳ ҳамсояҳои ин шахсиятҳоро ман нишон метавам ки қатъи ино додигирифт рафтомад доранд ё не. ба ҳамин хотир бародарои азиз, накунед, падару модартонро шарманда накунед. қатъи гурӯҳҳои террористӣ, ифротгароӣ рафтомад накунед, додигирифт накунед. ман ҳар як видеомда далел доказат қатъи ин ҳаромзодаҳои бадбахтҳои занталоқҳоро ман гап мезанам. Салмонҷон, не Беҳрӯз ном дорӣ ту? Салмон номи амрикаваита аврупоита? Салмонҷон духтаракта калон ку. иншааллоҳ миём, вақти соат шид ё миём ё ки Россия роиш мекунӣ,
никоҳ мекунам мегирам. Беҳрӯз ҷон, хуб, духтарак та калон ку. Салому алайкум.